سر ٹیٹی نہ کبلوی خنجر پسینہ یوسی سر ٹیٹی نہ کبلوی خپل ژوند لا سور کړي غلامی نہ کبلوی قربان د مجاهد شم شهادت پسان قبول کړي قربان د مجاهد شم شهادت پسان قبول کړي پدران افغانستان کے غلامی نہ کبلوی ماشاءاللہ داؤد مخوب ملنا بلبل ترنم جناب ولی زمان رضا صاحب اور دے خوف پر گرے جناب ذوالفقار مجاہد صاحب چاہ ہوئی تو صدا یوا خود دو